السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا اليوم سوف نتعلم أيام الأسبوع في اللغة الألمانية وكيفية استعمالها ونطقها الصحيح. أول أيام الأسبوع كما نعرف جميعا هو يوم الاثنين. يوم الاثنين باللغة الألمانية هو der Montag. der Montag. وأريد أن أنوه هنا بأن كل أيام الأسبوع مذكرة. كل أيام الأسبوع مذكرة، يعني ما تستعمل مع علامة التعريف der مع الارتيكل Artikelwort mit dem Artikelwort der. إذن يوم الاثنين باللغة الألمانية هو der Montag. Der erste Tag der Woche ist der Montag. يوم الاثنين هو أول أيام الأسبوع، وجمعه يكون die Montage. die Montage. der Montag يوم الاثنين جمعه يكون die Montage. على سبيل المثال: am letzten Montag habe ich nicht gearbeitet. في يوم الاثنين الفارط لم أشتغل. am letzten Montag habe ich nicht gearbeitet. في يوم الاثنين الفارط لم أشتغل. ومع أيام الأسبوع نستعمل حرف الجر أن تعني في. am Montag في يوم الاثنين. am Montag في يوم الاثنين. am letzten Montag في يوم الاثنين الفارط. وكذلك am kommenden Montag في يوم الاثنين القادم، أو am nächsten Montag. اليوم الثاني في الأسبوع هو der Dienstag. der Dienstag هو يوم الثلاثاء. der Dienstag. وجمع يوم الثلاثاء هو die Dienstage. die Dienstage. die Dienstage. die Dienstage oder der Dienstag هو اليوم الثاني في الأسبوع. der zweite Tag der Woche. Woche تعني أسبوع. der zweite Tag der Woche. ويمكن ليوم الثلاثاء أن يستعمل في الكلمات التالية: مساء الثلاثاء أو مساء يوم الثلاثاء تعني بالألمانية Dienstagabend. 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 مساء الثلاثاء. Dienstag Mittag. Dienstag Mittag. ظهر يوم الثلاثاء. Dienstag Morgen. Dienstag Morgen. صباح الثلاثاء. Dienstag Nachmittag بعد ظهر الثلاثاء. Dienstag Nachmittag بعد ظهر الثلاثاء. ليلة الثلاثاء هي كالآتي: Dienstag Nacht. Dienstag Nacht. قبل ظهر الثلاثاء Dienstag Vormittag. Dienstag Vormittag. اليوم أو يوم الرابع، يوم الأسبوع الرابع هو يوم الأربعاء، وبالألمانية der Mittwoch. der Mittwoch. der Mittwoch. وجمعها die Mittwoche. die Mittwoche. ويمكن أن تستعمل في الكلمات التالية: Mittwoch. Mittwochabend مساء الأربعاء. Mittwoch Mittag ظهر الأربعاء. Mittwoch morgen. Mittwoch morgen صباح الأربعاء.
ميتفوخ نخميتاغ بعد ظهر الأربعاء. ميتفوخ نخت، ميتفوخ نخت ليلة الأربعاء. ميتفوخ فورميتاغ، ميتفوخ فورميتاغ قبل ظهر الأربعاء. ميتفوخ فورميتاغ. Der Donnerstag، der Donnerstag هو يوم الخميس. Der Donnerstag، der Donnerstag يوم الخميس. Die Donnerstage أيام الخميس. Die Donnerstage أيام الخميس. يمكن كذلك استعمالها في الكلمات التالية: Donnerstag Abend، Donnerstag Abend مساء يوم الخميس. Donnerstag Mittag، Donnerstag Mittag ظهر يوم الخميس. Donnerstag Morgen، Donnerstag Morgen صباح يوم الخميس. Donnerstag Nachmittag بعد ظهر الخميس. Donnerstag Nachmittag بعد ظهر الخميس. Donnerstag Nacht، Donnerstag Nacht ليلة يوم الخميس. و Donnerstag Vormittag قبل ظهر الخميس. يوم الجمعة بالألمانية هو der Freitag، der Freitag جمعها die Freitage أيام الجمعة. يمكن استعمالها في الكلمات التالية: Freitag Abend مساء يوم الجمعة. Freitag Abend. Freitag Mittag ظهر يوم الجمعة. Freitag Morgen صباح يوم الجمعة. Freitag Nachmittag بعد ظهر الجمعة. Freitag Nacht ليلة يوم الجمعة. Freitag Vormittag قبل ظهر يوم الجمعة. يوم السبت باللغة الألمانية هو der Samstag. der Samstag جمعها die Samstage. يمكن استعمالها في الكلمات التالية: Samstag Abend مساء يوم السبت. Samstag Mittag ظهر يوم السبت. Samstag Morgen صباح يوم السبت. Samstag Nachmittag بعد ظهر يوم السبت. Samstag Nacht ليلة يوم السبت. و Samstag Vormittag قبل ظهر يوم السبت. وأخيرا يوم الأحد. يوم الأحد باللغة الألمانية der Sonntag، der Sonntag يوم الأحد. وهناك كلمة رائعة وطريفة جدا: Sonntagsfahrer. Sonntagsfahrer هي كلمة مركبة، ein Kompositum تتكون من يوم الأسبوع Sonntag أي يوم الأحد، وفارغ هو السائق. Sonntagsfahrer المقصود بها شخص لا يقود سيارته بشكل جيد لأنه نادرا ما يقودها، أو شخص لا يقود بشكل جيد لأنه نادرا ما يقود سيارته. Jemand der schlecht Auto fährt, weil er sehr selten Auto fährt. Jemand der schlecht Auto fährt, weil er sehr selten Auto fährt. Sonntagsfahrer تعني شخص لا يقود سيارته جيدا. Sonntagsfahrer شخص لا يقود سيارته جيدا، وتنعت هكذا لأنه نادرا ما يقود سيارته، كيوم الأحد هو يوم نادر أو يوم يمر بسرعة أو يوم واحد من أيام الأسبوع لا غير ذلك. وفي النهاية أتمنى أن يكون قد أعجبكم الشرح، وانتظرونا في شروحات قادمة، وأرجو زيارة موقعنا والاشتراك في قناتنا على اليوتيوب. وإلى اللقاء في شروحات قادمة.